اچھا، ٹھیک۔ ہالی بھی مین ہے جی۔ یہ سارے دو ماڈل، سب تو پہلا ماڈل یہ ہے نا، یہ ہے۔ باقی بعد ہی جائے۔ لیکن اس لیے سستا، باقی دوئے نمبر پر رکھنا ہے۔ پہلے نمبر ریٹ وچ جیہڑے دو کلر ہیں، بلیک والا اس نے سستا، 3000 روپیہ۔ پھر اس تو تھلے وہ اچھنا۔ اس پاسے تکنے سو جی 70 موٹر سائیکل بھی ہیں۔ پر اساں جیہڑا نا انشاءاللہ انہاں وچ کچھ نہ کنساں۔ اے تکنے سو۔ مکی جیہڑا نا ماشاءاللہ اے پسند آیا، میں نا اے کناں، تکنے ہن انشاءاللہ کیہڑا کنے آں۔ ہاں جی، اساں جیہڑا نا جلے آں منگلا ڈیم تے میں تساں کی دربار نا ویو کرائی رہیا۔ اس ٹائم اساں موجود ہاں بن سائیں۔ تکی رہے سو نکا بچہ اس ٹائم نہائی رہیا ہے بنی نے اندر۔ تکی رہے سو نال ہی مسجد ہے تے نال ہی دربار ہے، باوا پاندی سلطان ہوراں نی دربار ہے۔ تے اس پاسے تکنے سو انہاں جا کریانہ سٹور وی آ، نال پکوڑے چپس، او تساں تکی رہے سو۔ اے جیہڑا سارا دربار نا ایریا، اتھا وی جیہڑیاں باہر چیزاں لگیاں نے، اتوار نے تے اج سوموار ہے، کل اتوار سی۔ تے اے تکنے سو مچھیاں وی اس ٹائم پوری دے بنی نے اندر جیہڑا نا مچھی وی پائی جانی ہے۔ ہن اگے جلنے آں منگلا ڈیم، تساں نال انشاءاللہ منگلا ڈیم شیئر کرساں۔ تکنے سو نکے نکے بچے اتھے نہانے نے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں ہوں طلعت حسین۔ اس ٹائم جیسا موجود ہاں منگلا ڈیم اپر، سوچیا تساں نال وی منگلا ڈیم شیئر کراں۔ مہینے بعد آیا تساں نال منگلا ڈیم دسنے واسطے۔ او پٹھاناں نے گھرے جیاں پانی آنا سی، ہن جیہڑا نا لہی گیا، اس تو بعد نال ہی ٹینکی ہے، او وی جیہڑا نا اس ٹائم تساں کی بالکل ساری نظر ایسی۔ تے اک دو ککراں نے بوٹے وی نے، او وی جیہڑے نا اس ٹائم ڈھٹھے وے، او وی تساں نال شیئر کرساں۔ جتھا اس ٹائم میں کھلتے آں، اتھا نال ہی اک ککراں نا بوٹا آ، اے وی تساں نال شیئر کرساں۔ اے تساں تکی رہے سو، اس ٹائم جیہڑا نا تھیا اے مولے آ، پر اے ڈھٹھے آ۔ تے جڑاں جیہڑیاں نا اس نیاں زمیناں نے اندر دبیاں، اس وجہ سے ہالے مولنا پیا۔ اس نی چھاں نی اساں کھلتے ہوئے آں۔ اس ٹائم تساں کی پتہ ہے ڈیماں پر اکثر بھڑاس نا آیا گرمیاں نی۔ تے تساں تکی رہے سو اس نی چھاں نی ہیٹھ کھلتے ہوئے آں۔ نال ہی اساں اپنا یاماہا آندے آ، تکنے سو۔ 2004 ماڈل ہے جی، ہالے وی عوام پچھنی ہے، بیچسو یا نہ بیچنے۔ ہن تساں کی دسنے آں منگلا ڈیم، تکی رہے سو منگلا ڈیم اپر اس ٹائم جیہڑا ہے نا گنبد نظر آئی رہیا سی دربار نا۔ ٹھیک۔ اے جی تکی رہے سو، کچھ دیہاڑے پہلا پانی او پٹھاناں نے گھرے جیاں لگی رہیا سی۔ ہن تکو اے جی پٹھاناں ڈیم ہے بن آئی گیا۔ تے اتھے اک ککراں نا بوٹا وی آیا، تکنے سو اس نی چھاں نے ہیٹھ اساں اتھے کھلتے ہوئے ہاں۔ ماشاءاللہ، تکی رہے سو۔ اس تو بعد باریاں وی راہی رہے نے، اگے جیہڑا نا کنکاں نے دیہاڑے نا عوام جیہڑی نا کنک راہسی۔ ہن جیہڑا نا جلنے آں منگلا ڈیم، تساں کی دسنے آں ڈیماں کول۔ تکی رہے سو پرندے جیہڑے نا او ڈیماں پر نہائی رہے نا، خاص کری کاں جیہڑے نا او نظر آئی رہے نا۔ تے جیہڑے دوئے نے سن بگلے، او اس ٹائم کونی نظر آئی رہے۔ جسلے ڈیم چڑھنا سی، اسلے او نظر اچھنے سن۔ تے اج تکیا جائے تے کاں زیادہ نظر آئی رہے، او وی ڈیماں پر نہانے پے سن۔ اے تکی رہے سو، زمین ہالے بلی وی ہے، اپنی زمین خشک ہے، اے بلی وی ہے۔ کیاں کہ جیہڑا نا ڈیماں اندر سی، راتوں رات ہن ڈیم جیہڑا نا لہنا پیا آ۔ اس پاسے وی تکنے سو، اولے جسلے انہاں ڈیم چڑھنے سے پہلے ہل مارے سن، اس ٹائم جیہڑا نا پانی لہی گیا۔ اے تساں تکی رہے سو، زمین بالکل فریش تازہ آ۔ اے جی منگلا ڈیم۔ گنبد تے نظر آئی رہیا سی، اے جیہڑا نا دربار نا گنبد ہے۔ تے کچھ دناں بعد انشاءاللہ دربار ہی نظر ایسی، او وی تساں نال پھر شیئر کرساں۔ اے تکی رہے سو منگلا ڈیم۔ اس پاسے میرپور ہے، نال ہی ادھر سیاخ ہے۔ اج موسم بالکل صاف ہے، تساں نظر آئی رہیا سن، او جیہڑیاں پار پہاڑیاں نو میرپوراں نیاں۔ تے نال ادھر اسلام گڑھ تے چکسواری۔ پرنڈوئی نا پل وی نظر آئی رہیا سی تساں کی، تکنے سو اتھوں۔ اے جے تکی رہے سو منگلا ڈیم نا صاف پانی، اس ٹائم پانی بالکل صاف ہے۔ جیڑا چڑھنا سی اوسلے گندگی سی، اس ٹائم جیڑا نا پانی کافی دیہاڑے کھلتے ہوئے رہیا، نال لہنا پیا آ۔ اس وجہ سے صفائی تساں تکنے سو صاف پانی ہے، اندر ہی تساں کی زمین نظر آئی رہی سی اس ٹائم۔ صاف پانی۔ اگر اتھا مچھی تساں کی نظر آئی جائے، بالکل صاف نظر ایسی۔ تھوڑی جی گرمی ہے، جیڑی نا مچھی جیڑی نا بن پانیاں نے پاسے آ گہرائی وچ گئی ہوئی ہے اس ٹائم، کیاں کہ گرمی ہے، مچھی کو دھپ برداشت نہیں ہونی گرمی۔ ادھر ہی تساں تکنے سو صاف بالکل پانی ہے۔ تے ٹینکی اس ٹائم تساں تکی رہے سو ٹینکی بالکل نظر آئی رہی ہے، صرف اپلا حصہ تے اس تو بنا حصہ جیہڑا اے دو نظر آئی رہے سن، پانی کافی ہن لئی گیا۔ اے ہے جی منگلا ڈیم۔ ہن جلنے آں اس پاسے، تساں کی ادھر نا وی ایریا دسنے آں۔ نکے بچے آئے ہوئے۔ اے جی تکی رہے سو، اساں جیہڑا ادھر جائی رہے آں، تساں کی دسنے آں۔ تکنے سو نکے جے جی بچے آئے ہوئے ڈیما پر۔ اس ٹائم تساں کی دسنے آں اتھے کیا کری رہے۔ اے جی تکنے سو نکا بچہ جی۔ اے جی تکنے سو بھائی مصطفیٰ اس ٹائم ڈور سٹی رہے مچھیاں پونے۔ اس ٹائم جی ڈیم لئی رہیا، تساں تکنے سو اتھے کسے بندے نی موٹر سائیکل نی چابی وی ٹٹی وی ہے۔ بھائی مصطفیٰ تے آنے ساری گھڑی ٹٹی سی تے انہاں نی کسے نی چابی اتھے ٹٹی وی ہے۔ تساں کی دسنے آں۔ اے جی تکنے سو چابی 70 موٹر سائیکل نی، مٹی وی نال لگی ہوئی ہے۔ اے جس بندے نی ٹٹی ہے جی، جے اگر ڈڈیال نا بندہ تکنا ہے تاں وی، تے جس نی ٹٹی ہے کمنٹ ضرور کرسی، اے کس بندے نی چابی سی۔ اے جی تکنے سو نکے بچے اس ٹائم جو ہے نا ڈیما پر مچھی پوڑی رہے۔ ڈوراں لائیاں نے، مچھی ڈور۔ اے سو جی، باری کافی سوہنی لگی رہی ہے اس ٹائم۔ اس پاسے گرین گرین ہے تے اس پاسے جو ہے نا ہل مارے ہوئے نے، تکنے سو۔ اس پاسے منگلا ڈیم۔ دو درخت اتھے جیہڑے نا ٹٹھے نے، ککراں نے، اے تکنے سو۔ اک ادھر ہے، اک ادھر، دوئے جیہڑے نا ٹٹھے وے، تکنے سو۔ اے جیہڑا نا تے ادھا تے سکی گیا تے کچھ تے مولے آ، تکنے سو تے اے تے ہلے وی ہرا بھرا آ۔ تکی رہے سو۔ گرین گرین نظر آئی رہیا سی تساں کی۔ اس نے دو فائدے نے۔ ایک تاں لکڑاں وی نا، مسواک وی جیہڑا نا او وی، تے اس نے پتر جیہڑا نا او خاص کری ملی واسطے، جس بندے ملی ہووے نا او کہہ ٹھیک ہے۔ اس نا جیہڑا نا کورا وی بننا آ، اسی پتریں سکائی نا مڑی بندہ کورا وی بنائی سکنا ہے۔ اے تکی رہے سو۔ جڑاں دیاں تے دبیاں، انہاں نیاں جڑاں کافی بڑیاں ہونیاں، اس وجہ سے اتنے پہلے سکنے نہیں۔ اے جی تکنے سو ڈیرہ سی جیہڑا کچھ دیہاڑے پہلے ڈبیا سی پانی نے اندر، اس نا نقصان وی ہویا کہ کندھ وی ٹہی پئی اک پاسوں تکنے سو۔ تے اس تو بعد ہٹھوں وی جیہڑیاں نا مثلاً تکنے سو کنے بل ہوئی گئے۔ تے تکی رہے سو جیہڑا نا کسا نے جیہڑا نا خالی ڈیم رہی گیا، کافی سارا ڈیم لئی گیا۔ تکنے سو ڈیم ہے۔ اس پاسے گراں تکنے سو اتھا نال ہی لگنا ہونا سی منگلا ڈیم۔ تقریباً سارا جیہڑا منگلا ڈیم لئی گیا ہن، تکی رہے سو۔ ایمرجنسی اتھا جانا موٹر سائیکل تکساں انشاءاللہ نواں کیا ریٹ چلی رہیا ہے، پھر انشاءاللہ گھنساں وی، او تساں نال شیئر کرساں۔ اج دسنے آں تساں کی یاماہا ایجنسی ہونڈا۔ اتھا تکنے سو یاماہا ایجنسی ہے۔ اس ٹائم جی اساں آئی گئے آں یاماہا ایجنسی، اتھوں جانا انشاءاللہ موٹر سائیکل نی قیمت پتہ کرنی ہے، انشاءاللہ جانا نواں 0 میٹر موٹر سائیکل اساں گھنساں۔ اس پاسے 17 تے اس پاسے جیہڑا نا یاماہا کمپنی نے نواں موٹر سائیکل۔ اساں کول آلریڈی جیہڑا پہلا 0 میٹر جیہڑا یاماہا اسی گھندا سی، تے ہن جیہڑا نا اساں انشاءاللہ سوچیا کہ اک نواں موٹر سائیکل لینا چاہینا۔ اچھا، ٹھیک۔ ہالی بھی مین ہے جی۔ یہ سارے یہ دو ماڈل، سب تو پہلا ماڈل یہ ہے نا، یہ ہے۔ باقی بعد ہی جائے۔ لیکن اس نے کو سستا باقی ہے، دوئے نمبر پر رکھنا ہے۔ پہلے نمبر۔ اس پاسے تکنے سو جی 70 موٹر سائیکل وی ہن۔ پر اساں جیڑا نا انشاءاللہ انہاں وچ کچھ کنساں۔ اے تکنے سو۔ مکی جیڑا نا ماشاءاللہ اے پسند آیا، میں اے کناں، تکنے ہن انشاءاللہ کیڑا کننے آں۔